Салом аз Тоҷикистон. Салом аз Бишкек, Кыргызстон. Дар ин барнома мо бо меҳмонон дар мавриди махсусиятҳои таҳсил дар хориҷи кишвар суҳбат мекунем. Яъне Мгм. дар хориҷи кишвар як ҷавони тоҷик чӣ ҳол дорад ба ҳамин маъно. Фаҳмидам. Аммо дар баробари ин мавзӯи асосӣ бо шумо доир ба забономӯзӣ, доир ба таҳқиқатон дар бораи таърихи истиқлолияти Тоҷикистон, доир ба китобатон ки номаш "Шукри истиқлол" аст. умуман доир ба ин мавзӯъҳорам суҳбат мекунем бо шумо. خب فهمم. Аҳ, аз чӣ оғоз мекунем? Аз кори имрӯзаатон. Шумо ҳозир муаллимед? Дар баробари донишҷӯётон муаллимед? Ин чӣ гуна шуд? معلم زبان. Киҳоро дарс медиҳед шумо? من حالا در دانشگاه آمریکایی آسیا مرکزی در کورس یکم رو تمام کردم و در فاکولته سیاست شناسی یعنی پلیتیکا خوانده ایستادم. یکم کورس رو تمام کردم. خدا خواهد از ماه سپتامبر و دوم شروع میکنم. و حالا باشد یک همچون فینالیستی پروگرام فلکس، Мгм. همچون والنتیر در کنسولگری آمریکا کار میکنم و همچون معلم زبان انگلیسی در یکی از مرکزهای زبان آموزی که در بیشکک همچون انگلیش هاوس نام دارد. در آنجا همچون معلم زبان انگلیسی کار میکنم و زیادتر به من طلبه هایی که میخواهند زبانی انگلیسی رشان را خوبتر کنم، اساسا برای گپ زدن گراماتیکوی لغوی من بسیار درس نمیتیم، فقط برای گپ زدن برای زبان انگلیسی اونها را بهتر نمودن درس میتیم. аз куҷоҳоанд шогирдон? Фақат аз Қирғизистон ё ин ки аз берун ҳам аст? حالا من 4 студент دارم. یک студентам 12 ساله می باشد، نامش ونسه. خودش از قرقیزستان لیکن در گرمانیا زندگانی میکنه. Мгм. یک студентам از قرقیزستان ولی گرین کارت گرفتگی حالا در آمریکا هست و همان هم میگذارم. و 2 студенти دیگرم، یکتاش از ازبکستان و یکتاش از بشکک. Биёед аз флекс оғоз мекунем. خب Шумо ин барномаро гузашта будед? در صنف 11 وقتی که میخوندم من آموختن زبان انگلیسی رو به نهایت دیر سر کردم. بسیاری طلبه ها از صنف هفتمیشون یا سیومیشون وقتی که در مکتب سر میکنن آغاز مینماین، ولی من از آموزش زبان انگلیسی رو در صنف آخری صنف 10 سر کردم. به Шумо نهایت دیر است. бибахшед, шумо охири синфи даҳумиро дер мегӯед? آخری صنف 10 به نهایت دیر است. چون که Ман ба шумо бигӯям, ман чанд моҳ пас 27 сола мешавам, не ки ози сар накардам, мегӯям дер нашудааст. نه من در همون وقت به برنامه فلکس Мгм. سپردنی بودم و برنامه فلکس در ماه سپتامبر صنف 11 سر میشد Мгм. و من یک چند ماه ها داشتم برای آموده شدن. اگر شما هم تو زبان انگلیسی رو برای خود از خود کردنی باشید دیگه نیست، ولی در همون وقت برای من و کسی که میخواست به برنامه فلکس سپورت اینو دیر بود. Мгм. و من در 4-5 ماه توانستم به элементарный уровень вот достигнуть. И получается, пас аз ҳамин дар моҳи сентябр регистрация намудам ва аз моҳи ноябр ба ман гуфтанд ки ман ба сеюм ваи раунди флекс гузаштам, полуфиналист шудам. Дар он ҷо уже мо документҳои зиёде тайёр кардам ва در ماه اپریل وقتی که من در شهر دوشنبه برای المپیاد ریسپوبلیکی رفته بودم، وقتی که از المپیاد برآمدم میگفتن که جای سیوم گرفتی و من از پاسپورت آمریکا تلفن کردن گفتن که به پروگرام فلکس هم گذاشتی. به نهایت روزی خوشبختی و خورسندی بود. Шумо як сол дар Амрико будед?
ها، 1 سال در آمریکا در صنف 12 штати Аризона در یکی از مکتب‌هایش زندگانی کردم. ولی از سبب آنکه خواست عائله من، امریکایی ها که مرا به خانه‌شان قبول کرده بودن، پدر و مادرشان در کالیفرنیا زندگانی میکردن و من شانسی به نهایت خوب بود. از همین سبب من یک چند مرتبه 7 مرتبه به نظرم به کالیفرنیا هم رفته بودم و دیگر 4 شتات های دیگری امریکایی هم رفته دیده آمده. 1 سال дар ҳаёти шумо ягон дигаргунӣ зиёд ба вуҷуд овард, яъне шуморо аз ягон ҷиҳат такмил дод? داد به نهایت دیگرگونی های زیاد دیدم و از سر اول وقت سر کرده از صنف 5 پدر و مادرم میخواستن که من دکتر شوم. از همین سبب در صنف 11 و مرکز ملی تحصیل بردم و به دانشگاه медицинский университет в Душанбе туда поступила. Но وقتی که به من گفتن که من با فلکس گذاشتم، من با یک علاج با یک مشقت پدرم راضی نمودم که من میرم و به امریکا 1 سال میخونم و پس آمده در دوشنبه در университет медицинский میخونم، دانشگاه медицинский میخونم. گفتم راضی شدن. من رفتم 1 سال جهان بینیم دیگر شد. من فهمیدم که من دکتر شدن نمیخواهم. به من پلیتیک به نهایت پسند آمد. من دیدم که درباره تاجیکستان در امریکا به نهایت کم میدانن، آدمای کم میدانن و میخواستم که درباره وطنی من هم در دنیا دانند و همین طرز من فهمیدم که من خودم را به ساحه پلیتیکا میبخشم، سیاست. و وقتی که آمدم پدرم را راضی نماندم و به دانشگاه امریکایی آسیمیانه حاضر میخوانم همچون سیاست شناس. یعنی امریکا سمت ҳаёти шуморо иваз кард дигар, аз عوض نمود. табибӣ ба сиёсатшиносӣ. сиёсат душвор нест ё ин ки хатарнок нест? سیاست برای شخصی که میخواهد در دنیا یگان در دنیا میخواهد یگان چیزی خوب را به دست آورد، میخواهد دولت خودش را در عرصه بین المللی نشان دهد و همیشه راست را میگوید، آدمان را برای سطح زندگی آدمان را بلند کردن میخواهد. به فکر من سیاست هیچ ضرر ندارد و به شخصی که سیاست شوق‌آور است دشوار نیست. پس از 1 سالی تحصیل صنف 11 در امریکا شما تصمیم نگرفتید یا اینکه همین گونه امکان نبود که در همون جا دانشگاه بخونید، یعنی قرقیزستان نیاید؟ چه خیلی شده میره؟ من در آنجا صنف 12 خوندم، چون که در تاجیکستان من 11 تمام کرده بودم. من به یک چند دانشگاه های امریکا سپردم و من آنجا سکیت که 90% گرفتم، ولی از سبب آنکه فینانس و پدر و مادرم به من یاری داده نمیتونستن و من 10% باز پولی بلیط ها رو دادنم در کار بود، общежитие و خود خوراک بود. من فهمیدم که من نمیتونم، خودم نمیتونم و از پدر و مادرم پول پوستن نمیخواهم. از همین سبب من به دانشگاهی امریکایی آسیا میانه هم سپرده بودم و در اینجا من استیپندی خوب میگیرم، общежитие و من پولشم میتیم و من به پول میخونم در همین دانشگاه توسط бюджет полностью. Поэтому я решила тут учиться. نمیخواستم پدر و مادرم به وضع فراد. همون 10% سالانه، مثلا 1 سال در 10% شما گفتید اون چند هزار دلار میشد که برای شما داشته؟ در 1 سال به نظرم 7,000 بود. با بغض این به من 5,000 برای ویزا گرفتن، برای بلیط رفتن لازم. طرف نگید. ده. من خیلی 7,000. مسئله استیپندیتون حاضر چقدر است در دانشگاه؟
ба ман ҳозир скидка додан 92%, но ин чӣ кор мекунад? 92% скидка додан, боз ҳар моҳ ба ман $500 стипендия метиҳанд. Мгм. И у меня это общежитие тоже покрывается, и ман метавонам аз ҳамон $500, ки ба ман медиҳанд, ман дар як сол $500 дигар ба университет метиҳам. Ман ҳар моҳ $500 мегирам, вале дар як сол як ҳиссаи Як ҳамон моҳ бор, ҳамин як моҳаашро бармегардонам. амин раванде ки шумо аз Амрико омадед ва гуфтед ки падару модарро гуфтед ки ман шуморо фиреб кардам. Яъне ман гуфтам ки як сол пас меоям донишгоҳи тиббӣ мехонам, намехонам. Ана ҳамин раванд чӣ хел шуд? Амонро чӣ хел шумо розӣ кардед? Сар аввал вақте ки ман ба флекс борида будам, падарам қатъиян розӣ набуданд, нахостанд ки ман спорам, вале вақте ки ман гузаштам, падарам гуфтанд ки агар гузашта бошӣ, мери. Вот ман омадам аз Амрико, падарам дидан ки ман метавонам дар ҳаёти худ принять свои решения, да? Дидан ки ман метавонам аз уҳдаи ин кор мебароям, гуфтанд ки чӣ хоҳӣ хон, фақат хон. Ман тарафдори ту ҳастам, агар хонӣ. Аҳа, Дар яъне ин роҳ дар кушода ин шуд. пас мушкилӣ набуд. Бале. ҳозир умуман таҳсил дар риштаи сиёсатшиносӣ дар Қирғизистон чӣ хел аст барои шумо? Ягон мушкил надоред? Не, мушкиле нест, чунки мо фақат дар забони англисӣ мехонем. Ҳама фанҳо мо дар забони англисӣ ҳаст, бо забони англисӣ ҳаст. Вале мо аз сабаби он ки мо дар Қирғизистон ҳастем, мо бояд забони русӣ ва забони қирғизӣ ҳам хонем. Мгм. А, ҳозир аҳа. қирғизиятон чӣ хел? Падари ман ба националисти падари ман узбек мебошад. Аз ҳамин сабаб ман забони узбекиро ҳам хуб медонам. Аз сабаби он ки ман узбекиро медонам, қирғизӣ ба ман бениҳоят осон аст. Забони русиро ман дар мактаб хондагӣ. Душворӣ нест. Яъне душворӣ нест. Нест, Муносибати нест. муносибати устодон бо шумо чӣ хел аст? А, дар аутсайд бениҳоят студентҳо аз давлатҳои бениҳоят зиёд меоянд. У нас мо ба европейцы тоже есть, американцы, амрикоиҳо ҳам мебиёнд, тоҷико, узбеко. Аз ҳамин сабаб ваҳон барои ба талабаҳое ки аз дигар давлат меоянд одат кардагӣ. Мгм. Барои ҳамин ҳамаро як хел мебинанд. муносибати мардумаш чӣ хел аст? Умуман мардуме ки масалан дар кӯча мебинед, дар мағоза мебинед, дар хобгоҳ мебинед, онҳо чӣ хел аст? Пеш аз омадан ҳама мегуфт ки аз сабаби он ки муомилаи Тоҷикистон, Қирғизистон дар ҳамон вақт на он қадар хуб буд, мегуфтанд ки мери душвор мешавад вале вақте ки ман омадам, ман ҳеҷ аз он чизое ки ба ман гуфтанд ки мешавад, ман ҳеҷ чиз надидам. Мардум кушод, ҳамаро ман дар Амрико зиндагонӣ кардам як сол, и дар онҷо одамо ба дигар кас парвой надоранд. Шумо чӣ чиз мепӯшед, шумо чӣ хел мегардид, шумо аз кадом давлат ҳастед, парвой надоранд. Ман ҳамин чизро дар Бишкек ҳам дидам. Мгм. Дар ин ҷо аз давлатҳои бисёр омаданд, аз Амрико ҳастанд, камутум одамҳо ҳастанд, боз аз ҳамаи давлатҳои Осиёи Миёна. Талабаҳои аз Тоҷикистон омада бениҳоят зиёд ҳастанд. Аз ҳамин сабаб ба фикрам мардуми инҷа одат кардагӣ ба одамое ки аз дигар давлат меоянд. шумо якумкурсия аллакай тамом кардед. Тамом кардам. имтиҳонҳоро гирифтед? Имтиҳони ҳамаша споридам. Аз они мо баҳои 5 надорем. Мо ҳарф кати мегирем. Мгм. Аз ҳама баландтарин ин А. Считается ҳамчун 5 мешавад ва ҳама пасттаринаш F. Ин ду ҳаст. Ҳамаша бо аз споридам. Б надоштед? 4 надоштед? Б? Нест. Ҳозир GPA ам 4. ҳамин ҳама имтиҳонҳоро бо аз супоридан маъноеро дорад ки стипендия соли дига болотар меравад ё ки не?
از آنی ما به جی پی، از همه بلندترین جی پی این 4.0، از همه بلندترین. برای آن که استیپندی ما در دست ما ایستاد کشیده نگیرم، ما باید از همه پسترین جی پی که ما داشته باشیم این 3.0. مهم. ولی اگر در دوام خونیش یگان پروژه ها گذرانیم، اگر اونیورسیتمون رو، دانشگاهمون رو در دیگر جایها پریزنتوات کرده، دیگر طلبه ها رو هم به همین اونیورسیت سپاریدن تقلید نماید، از همین والنتیرستو هم به نهایت رولی به نهایت اساسی رو اشتراک میکنند و در همین وقت میتوانند استیپندی ما رو بلند نمایند. ولی استیپندی که من حاضر میگیرم این از همه استیپندی بلندترین. از همین سبب من نمیدونم میبرد دارد و ایلی نه. استیپندیا برای روزگذرانی میرسد، یعنی از تاجیکستان برای شما پول روانه میکنند؟ نه نه نمیکنن. یک سال خودم حالا من پول فرستندگی آشان نیستی. من همین در وقتی زمستان رفته آمدم تاجیکستان، به از حسابی خودم رفته آمدم. مهم. اه، نمیفرستانم، به این ملال میرسد. موضوع از همه اساسی به فکر من، تحقیقات شما در موضوع تاریخ استقلالیت ما، دایر به همین تحقیقات به ما پورا بگید. این چگونه تحقیقات بود و کی آغاز شد و کی انجام یافت؟ وقتی که من صنف نهم رو تمام کردم و به صنف دهم قدم موندم، دیرکتور مکتب ما به نهایت شخصی خوب هستند و خواستند که خودشان معلم تاریخ بودند. مهم. میخواستند که من در المپیاد به تاریخ اشتراک نمایم. یک سال اشتراک کردم، دیدم که من سالها رو خوب در خاطر داشته نمیتونم، نشد. و وقتی که در صنف دهم با من گفتن که اکادمی خودی فنها هست، آزمون، و این در سطح شهری، ولایتی و جمهوری میگذرد و گفتن که یک موضوع را انتخاب کنو در همین آزمون اشتراک نما. در سال 2021 ما باید 30 سالگی استقلالت خود را جشن گیریم. من از همین سبب فکر کردم که یکی از موضوعهای بهترین در همین وقت درباره استقلالیت تاجیکستان میشد و گفتم که من میخواهم درباره استقلالیت تاجیکستان گیرم. و من دیرکتورم گفتن که این موضوع با دیگر طلبه های زیاد هم گرفتنش ممکن، از سبب که 30 سالگی رو ما جشن گرفته هستیم. که من در مدتی 2 ماه گذراندم تحقیقات و نوشتم درباره استقلالیت، درباره چه تاجیکا استقلالیت را به دست آوردند و چگونه دشواری ها پس از استقلالیت ما دیدیم. و من میخواستم که برای جوانانی که حاضر در تاجیکستان زندگانی میکنن و جوانانی که از تاجیکستان بیرون زندگانی میکنن نشان دهم که تاجیکستان استقلالیت خودش را با آسانی به دست آوردگی نیست. از همین سبب ما باید شکرانه زندگی که ما حاضر در تاجیکستان داریم، مردم ما اینجا آسوده زندگانی میکنن، باید شکرانه از همین کنیم. از همین سبب همین موضوع رو انتخاب کردم و در شهری من جای یکم گرفتم، در ولایت به من جای دوم دادند در خوجند. پس از این در ماه مای سال 2020، نه 2021، من در دوشنبه نوشتم همین، من در دوشنبه اشتراک کردم و در دوشنبه جای یکم دادم. چقدر که گفتم من فکر کردم که بسیاری طلبه ها همین موضوع رو میگیرن، ولی و هون موضوع سرازم انتخاب کردن. از بله. همین سبب در آنجا فقط 4 یا 5 استودنت ها از 250 استودنت هایی که از 250 طلبه هایی که در همین آزمون اشتراک نمودن، 4 نفر درباره استقلالیت نیسته بودن. بهتره. من این تحقیقات شما حجما چقدر بود؟ حجما حجمش بسیار نیست، چون که من 2-3 ماه داشتم و در این حجمش 75 صحیفه هست، زیاد 70 نیست. 75 صحیفه اچار. اچار تایمز نیو رومن 12 шрифт. این خیلی بسیار است. همین کتاب شکر استقلال از همین است. ها از همین من وقتی که آمدم جو یکم گرفتم، یکی از دوستانی پدرم روزنامه‌نگار بودن و مهم. علاقه پیوسته برآمدگی گفتن که به فکر من همین ویت تحقیقات اگر به کتاب گردانیم در میشد.
و ما نشر کردیم. 2000 نسخه نشر کرده به از حسابی پدرم نشر کردیم و معارف فرستاندیم. به چقدر نرخی که من نشر کردم به همون نرخ فرستاندیم و در کنی بادام، در اسفره، در خوجند بهترین است. فرستاندیم. از همین تحقیقات با جز آنی که خودتان معلوماتی بسیار گرفته درباره تاریخ استقلالیت خودمان، مهم. با جز آنی که صاحب کتاب شدید، از شما مؤلف کتاب هستید، با شما باز همین کتاب چی داد؟ وقتی که شما میخواهید درباره یک موضوع نویسید، خودتان همون موضوع را بهتر از خود کردنتون لازم است. من تاریخ تاجیکستان رو فکر میکردم که خوب میدانم، ولی وقتی که من درباره همین موضوع نوشتن را سر کردم، من فهمیدم که درباره تاجیکستان من از 101 کیسهش را هم نمیدانم و خودم بسیار دیگر کتاب ها را خواندم، با نوشته دیگر آدمان شناس شدم و همین طور وقتی که من نوشته بودم خودم بهتر با همین موضوع شناس شدم و فکر من این یکی از بهترین ریشه من بود. مهم. دیگر تصمیم نگرفتید که همین دوام بدید همین تحقیقات یا که بس؟ من همین سال فکر کرده بودم، فکر کردم فقط با زبانی تاجیکی هست که من در فکری زیاد کردنی حجمش رو دارم. باز میخواهم بسیارتر، صحیحتر، معلومات بسیارتر داخل نمایم و میخواهم همین کتاب را، خودم که زبانی انگلیسی را خوب میدونم، میخواهم این را با زبانی انگلیسی هم ترجمه نمایم تا که نه تنها تاجیک ها بلکه دیگر آدمانی که در دیگر دولت ها هم درباره تاجیکستان، درباره استقلالیت تاجیکستان خوبتر دانم و من در فکر همین هستم. شاید در همین تحصیل کنم و ما وقتی که صنف کورس چهارم رو تمام میکنیم ما دیپلم نربات مینویسیم. من در فکر همین موضوع رو بسیارتر شده همچون دیپلم نربات برای اونیورسیتم پیشنهاد کردنی هستم، برای آنکه نه آنقدر طلبه ها درباره دولت خودشون مینویسن. من به فکر من این نصب بشه. این کاری ثواب است پیش از همه. و اگر شما این رو کدام سالی که فرق ندارد، یا اینکه حتما کلان میکنید یا اینکه به زبان انگلیسی ترجمه میکنید، اگر که نیتتان هست که کتاب کنید این رو، مهم. من هم میخوام در همین کاری ثواب شما خوش شوم و قوله و ویورس که همین کتاب رو من برگردن میگیرم بدون مبلغ. این کاری ثواب است، من میکنم میشه، من در برنامه وعده دارم. خب همین وقتی که شما معلوماتون زیاد شد درباره تاریخ استقلالیت ما در امریکا، مهم. یگان گپ گفتید درباره تاجیکستان وقتی که شما 1 سال بوده، یا اینکه در قرقیزستان حاضر هستید 1 سال، مهم. یعنی جای گپ می شود که شما درباره وطن خودتان زیادتر به مردم بگید، همین خیلی می شود. مهم. یکی از یکی از شرط‌های اساسی ترین برنامه فلکس این درباره وطنی خودتان در عرصه بین المللی، یعنی در دولتی دیگر گفتگوه. و وقتی که من به امریکا رفته بودم من با خود 10 نسخه کتاب خود را بردم و در مکتبمان با 800 طلبه که در مکتب ما 4000 طلبه ها میخوندن، در مکتبی که در امریکا بود 4000 طلبه ها میخوندن. من 15 پریزنتاسی درباره تاجیکستان، درباره تاریخ تاجیکستان گفته گذاشتم و به معلمان و آیله که مرا قبول کرده همون کتاب رو دادم. من میدونم که این با زبان تاجیکی بود. وقتی که و هم حرفای ما رو دیدم به نهایت شاک شدن، ولی از سبب اون که تکنولوژی پیش رفته است و هم میتوانند کتاب رو گرفته با تلفن رسم میگیرید و همه چیز رو ترجمه کرده میتید با زبان انگلیسی. از همین سبب و هم توانستن کتابی من که با زبان تاجیکی است با زبان انگلیسی چیز تلفن ترجمه کرده هم خوانم. بهترین. شما برای وطنمون خیلی خدمت کرده شده از حاضر و امید است که خدمتهایتان زیاد میشه. در همین زندگی
از چی میترسید؟ از چی میترسم؟ ام، من از خودم پدر و مادرم به نهایت از من طلبات زیاد داشتن. همه وقت میخواستن که من کجایی که نروم بهترین باشم، کجایی که نروم جای یکم گیرم. در خانه ما اگر من در یگان آزمون جای دویم گیرم، ما مینی پرایز ولیته. برای مهم. پدر من جای دوم اینجا نبود، همه وقت جای یکم بود. و حالا هم پدرم از من به نهایت آرزوهای زیاد دارم و من میترسم که من همون آرزوها، همون چیزهایی که پدرم از من طلب می نمویند، میخواهند که مرا در دنیایی که از آدمانی که وطنش رو در عرصه بین المللی معرفی می نماید، من میترسم که من همین رو ممکن نمیتونم. Я не такая уверенная в себе. از کدام کارهایتان پشیمانید و از کدام کارهایتان افتخار دارید؟ مهم. ام، من پشیمان هستم که با آموزش زبان انگلیسی از سن خردسالیم سر نکردم. از همین سبب دو برادر خردکی خودم را از صنف سیومیش مجبور میکنم میخواند و برادر یکمم الکی در المپیاده های جمهوری سال چهارم اشتراک کرده، هر سال دوم یا یکم جا گرفته میآید. و я вот жалею, что не начала рано. افتخار دارم من، از آن افتخار دارم که به پروگرام فلکس من وارد توانستم، چون که پس از آن که من به امریکا رفتم، دیگر دنیا رو دیدم، با دیگر آدم شناس شدم. بسیار راه های زیاد، بسیار درهای زیاد به من گشوده شدم و از همین افتخار دارم. اه، مقصدی هر جوان تاجیک من فکر میکنم وقتی که میروند در خارج کشور تحصیل میکنن این یک است، یعنی رفته در اونجا زیادتر آموزیم و مم. بیاییم و در وطن خدمت کنیم. همین مقصد خدمت من کنم. میدونم که شما هم دارید. عموما برای پیشرفت وطنمون شما چیکار کرده میتونید پس از ختم دانشگاه؟ عموما چی نقشه ها دارید؟ آها. پس از ختم دانشگاه من حالا فکر نکردم، ولی من به نهایت پلان‌های زیاد برای همین تعطیلی تابستان دارم. همچون فینالیست فلکس من به آلماتی رفتم، در آنجا پروژه خود را پریزنتویت نمودم و به من پول دادن برای همون پروژه را در شهر کنیبادام گذراندم. و در تعطیلی تابستان من میخواهم یک ماه برای جوانانی که در کنیبادام زندگانی میکنند و میخواهم به دانشگاه های دانشگاه های امریکا، به دانشگاه های اروپا или به دانشگاهی آمریکایی آسیا میانه خواهم که دکومنت خود را سپارند. من به آنها میخواهم موادها تیار کنم درباره چه خیلی خودم به همین جاها سپاریدم، گفته گذارم و میخواهم که به آنها برای همین راهشان را آسان نمایند. از سبب آن که من خودم به نهایت دشواری زیاد کشیدم، میخواهم با یاری امریکانسکی посольство میخواهم که برای همین جوانان هم یاری رسانم. و من علاقه فرستاندن، فینانسیروانی فرستاندن و 28م که به تاجیکستان رفتم، در همین پروژه کار کردن رو سر میکنم. بهترین هستیم. یک قدم دیگر باز به سوی پیش است. برای شما برای وقتتون را جدا کردن هزار رحمت برای صحبت. من فکر میکنم خودم رفت. صحبت خوب بود.